وزارة بلا قرار، وزارة بلا قرار. سلمية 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 سلمية، مطالبنا شرعية، مطالبنا شرعية. نحن عمال النشاط الاجتماعي المنتهية عقودهم، رانا في وقفة احتجاجية نطالب من رئيس الجمهورية إصدار مرسوم يخص هذه الفئة. راه عندنا عام في النضال ما كان والو، مازال ما داروا لنا حتى نتيجة. خدمنا في جميع المجالات بقينا رواحنا في البطالة. كانوا من قبل كيكونوا مناصب يقولوا لنا على الخبرة، دروك راهي عندنا الخبرة والمناصب ما كاش. نتمنى ان شاء الله من الرئيس يشوف لينا في اقرب وقت ويصدر مرسوم خاص بنا في العقود المنتهية هذه. وزارة بلا قرار، وزارة بلا قرار. ليصلكم كل جديد اشتركوا في قناة الخبر على اليوتيوب ولا تنسوا تفعيل الجرس.